بىرىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستانلىقلار ئىستراتېگىيىلىك مۇھاكىمە يىغىنى شىمالىي قىبرىس تۈرك جۇمھۇرىيىتىدە ئۆتكۈزۈلدى. بىرىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستانلىقلار ئىستراتېگىيىلىك مۇھاكىمە يىغىنى چەت ئەللەردىكى بىر قىسىم ئۇيغۇر تەتقىقاتچىلار، جامائەت ئەربابلىرى، سىياسەتچىلەر ۋە پائالىيەتچىلەرنىڭ ئىشتىراك قىلىشى بىلەن 25-فېۋرالدىن 27-فېۋرالغىچە شىمالىي قىبرىس تۈرك جۇمھۇرىيىتىنىڭ گىرنە شەھىرىدىكى لوردس پالاس مېھمانخانىسىدا ئۆتكۈزۈلدى. تۈركىيە ئىستراتېگىيىلىك چۈشەنچىلەر ئىنستىتۇتى مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەمنىڭ تەشەببۇسى بىلەن چاقىرىلغان بۇ ئۇچرىشىشقا ئامېرىكا قوشما شتاتلىرى، گېرمانىيە، ياپونىيە، ئاۋسترالىيە، كانادا، نورۋېگىيە، شىۋېتسىيە، شۋېتسارىيە ۋە تۈركىيە قاتارلىق 12 دۆلەتتىن 19 كىشى قاتناشتى. يىغىن ئاخىرىدا ئېلان قىلىنغان مەتبۇئات باياناتىغا ئاساسلانغاندا، يىغىندا خەلقئارا ۋەزىيەتنىڭ نۆۋەتتىكى يۆنىلىشى ۋە ئۇ پەيدا قىلىدىغان ئىجابىي، سەلبىي تەسىرلەرنىڭ ئۇيغۇرلار مەسىلىسىگە ئېلىپ كېلىدىغان ئاقىۋەتلىرى ئوتتۇرىغا قويۇلدى ھەم بۇنىڭغا مۇناسىۋەتلىك چارە-تەدبىرلەر مۇھاكىمە قىلىندى. بۇ يىغىننىڭ بۇنىڭدىن كېيىنمۇ تېخىمۇ كېڭەيتىلگەن ھالدا داۋاملاشتۇرۇلۇشى توغرىسىدا بىردەكلىك ھاسىل قىلىندى. يىغىننىڭ بىرىنچى كۈنى ئالدى بىلەن دوكتور ئەركىن ئەكرەم ئۆزىنىڭ ئۇيغۇرلارنىڭ غايىسى ۋە ئەڭ ئاخىرقى مەقسىتى ھەم بۇنىڭغا يېتىشنىڭ يوللىرى توغرىسىدا تەييارلىغان ئۈچ باسقۇچلۇق ئىستراتېگىيىلىك پىلانلىرى توغرىسىدا مەلۇمات بەردى. ئارقىدىن يىغىن ئەھلى ئۆزگىرىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە ئۇيغۇرلار ھەم ئۇيغۇرلارنىڭ چىقىش يوللىرى توغرىسىدا ئۆز پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويۇشتى. ئەتىسىدىكى يەنە 26-فېۋرالدىكى كۈندىكى ئۇچرىشىشتا يەنە خىتاينىڭ ۋە ئۇيغۇر دىيارىنىڭ ۋەزىيىتى توغرىسىدا مۇزاكىرىلەر ئېلىپ بېرىلدى. بىز بۇ يىغىن توغرىسىدا تېخىمۇ كۆپ مەلۇماتقا ئىگە بولۇش ئۈچۈن، يىغىننى ئۇيۇشتۇرغان ئىستراتېگىيە چۈشەنچىلەر ئىنستىتۇتى مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم بىلەن سۆھبەت ئېلىپ باردۇق. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم بىلەن ئېلىپ بارماقچى بولغان سۆھبىتىمىز دىققىتىڭلاردا بولىدۇ. ئالدى بىلەن دوكتور ئەركىن ئەكرەمگە رەھمەت ئېيتىمىز، پروگراممىمىزغا قاتناشقانلىقى ئۈچۈن. رەھمەت. بۈگۈنكى سۆھبىتىمىزدە بىز ھازىر قىبرىستا مەلۇم بىر يىغىنغا قاتنىشىۋاتىمىز. بىر ئۇچرىشىش بولاۋاتىدۇ بۇ يەردە. مۇشۇ ئۇچرىشىش توغرىسىدا دوكتور ئەركىن ئەكرەمدىن مەلۇمات ئاڭلايمىز. بۇ ئۇچرىشىشنىڭكى مەقسىتى نېمە، قانداق ئەھمىيەتكە ئىگە؟ مۇشۇ توغرىدا ئالدى بىلەن سۆزلەپ بەرگەن بولسىڭىز. ئەسلىندە ھەر قانداق بىر شىركەت، تەشكىلات، دەۋلەت، مەيلى قانداق بىر سىياسىي مۇنداق بىرلىك بولسىمۇ، چوقۇم ھېلىقى ئەقلىنى ئىشلىتىپ بىر يول تېپىش لازىم. چۈنكى بۇ دۇنيادا بۇ ئەقىل دېگەننى مۇشۇ ئىنسانلارغا بەرگەن. شۇڭلاشقا بۇ ئەقلىنى ئىشلەتمىگەن تەقدىردە، تەپەككۇر قىلالمىغان تەقدىردە، ئىنسانلار كۆپ زامانلاردا خاتا ئىشلارنى قىلىدۇ. شۇڭلاشقا بىر دەۋلەت قۇرىمەن يادا بىر تەشكىلات قۇرىمەن، بىر شىركەت قۇرىمەن دېگەنلەر چوقۇم ئەقلىنى ئىشلىتىش، تەپەككۇر قىلىش ۋە نىشاننى قويۇش، نىشانغا ئېرىشىش ئۈچۈن ئۇنىڭغا بىر يول خەرىتە سىزىش لازىم. بۇ يول خەرىتە بىر يادا ئىككى يادا بەش مۇنداق قەدەملىك يولى بىلەن مۇشۇ نىشانغا ئېرىشىش لازىم. بۇنى ئويلاپ يېتىش ئۈچۈن چوقۇم مۇشۇ ئەقىلنى ئىشلىتىش لازىم. بۇ ئەقىل يالغۇزلا بىزنىڭكى تۇغۇلۇشتىكى ئۇ ئەقىل ئەمەس. شۇنداقلا مۇشۇ ئوقۇغان ئىلىم، بىزنىڭكى ساھىب بولغان تەجرىبىلەرگە تاياندۇرۇش لازىم. بۇنداق بىر مىساللارنىڭكى كۆپ بولغانلىقىنى بىلىمىز. مەيلى قايسى چوڭ دەۋلەتلەر بولسۇن دۇنيانىڭ، بۇلار ھەممىسى مۇشۇ شەكىلدە ئىشنى ئېلىپ بارىدۇ. بولۇپمۇ مۇشۇ دەۋلەتلەر ئۆزىنىڭكى مۇشۇ دەۋلەتنى ياشىتىش ئۈچۈن، مۇشۇ دەۋلەتنى تەشكىل قىلغان ئاشۇ خەلقنىڭكى تۇرمۇشىنى كۆتۈرۈش ئۈچۈن يادا بۇ دەۋلەتنىڭكى ئىناۋىتىنى، ئېتىبارىنى قوغداش ئۈچۈن بۇ ھەققىدە نۇرغۇن پىلانلارنى قۇرىدۇ. بۇ پىلاننى ئەمەلگە ئاشۇرغان ۋاقتىدا ئاۋۇ نىشانغا ئېرىشكەندەك بولىدۇ. ئەمدى بۇ ئۇيغۇرلارغا كەلسەك، نۇرغۇن مۇشۇ پائالىيەتلەر قىلىنىۋاتىدۇ، ئەمەلىي ئىشلار قىلىنىۋاتىدۇ. ئەمما بۇ يەردە بىر مەسىلە بار. چۈنكى ئۇيغۇرلار مۇشۇ 49دىن كېيىن خەلقئارادا مۇشۇ پائالىيەت ئېلىپ بېرىشقا باشلىدى. بۈگۈنگىچە بىراز قىينالغان باسقۇچلار بولدى. مىسالغا، سوغۇق جەڭ ۋاقتىدا بۇنى ھەل قىلىش تەستى. سوغۇق جەڭدىن كېيىن بىر مەزگىلگىچىمۇ يەنە بىراز قىينالدى، ئەمما ئۇيغۇرلار ئاستا-ئاستا مۇشۇ غەرب دەۋلەتلەرنىڭكى بەزى ئۇقۇملارنى، سىياسىي ئۇقۇم بولسۇن، مەيلى ئىنسان ھەقلىرى ئۇقۇم بولسۇن، دېموكراتىيە بولسۇن، مۇشۇلارنىمۇ كۆرۈپ، ئۆگىنىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، مۇشۇ جەمئىيەت خاراكتېرلىك، مىسالغا، ھېلىقى ئۆرپ-ئادەتلەر، دىنىي ئېتىقادلار، بۇنىڭدىن كېيىن بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك بەزى پسىخولوگىيە مەسىلىلەردە ئۆزىنىڭكى بىر ھەققى بولغانلىقىنىمۇ ئاستا-ئاستا ئۆگەندى. بۇ ھەقنى ئېلىش ئۈچۈن پائالىيەتلەرنى ئېلىپ بېرىش ۋە شۇنداقلا چەت ئەلدە قانداق بىر كۈچنى تەشكىل قىلىش، يەنى ئۆزىنىڭكى كۈچىنى كۈچلەندۈرۈش ۋە شۇنداقلا خەلقئارا سىياسەتتىمۇ ئۆزىنىڭكى تەسىرىنى يەتكۈزۈش ئۈچۈن خەلقئارا سىياسىي سەھنىگە چىقىش لازىم. ئەمما خەلقئارا سىياسىي سەھنە مۇشۇ 200دەك دەۋلەتلەرنىڭكى ئەڭ ئىلغار ئادەملەرنىڭ چىقىپ ئوينايدىغان بىر يەر. ئۇنداقتا ئۇيغۇرلاردىمۇ ئاشۇ سەۋىيەگە ئېرىشكەنلەر ئاشۇ سەھنىدە ئوينىيالايدۇ. بولمىسا باشقىسى تەرەپتىن ئوينىلىپ كېتىدۇ. بۇنى مىسالغا 44تىكى جۇمھۇرىيەت بولسۇن، 33تىكى جۇمھۇرىيەت بولسۇن، مۇشۇ جۇمھۇرىيەتلەرنىڭ ئارقىسىدا نۇرغۇن ئاشۇ دەۋردىكى چوڭ كۈچلەر بارتى. ئۇلار ئۆزىنىڭكى مەنپەئەتىگە قاراپ شەرقىي تۈركىستاننىڭكى بۇ جۇمھۇرىيەتلەرگە بىر پوزىتسىيە كۆرسىتەتتى. بۇ پوزىتسىيەلەر ئاخىرى بېرىپ ئۇيغۇرلارنىڭكى يا-دا شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى زىيىنىغا ئاخىرلاشتى. يەنى نەتىجە مۇشۇنداق بولدى. مۇنداق دېگەن ۋاقتىدا ئۇيغۇرلارمۇ تالانتلىق، ئەقىلى بولغان، تەپەككۇر قىلالىغان، تەجرىبىسى بولغان، ئوقۇغان مۇشۇنداق تالانتى ئۇيغۇرلارنىڭكى بىر يەرگە كېلىپ، مۇشۇ خەلقئارا سىياسىي سەھنىدە قانداق ئويناش مەسىلىسىندە بىر يەرگە جەم بولۇپ، بۇنى مۇزاكىرە قىلىش ناھايىتى ئەھمىيەتلىك. چۈنكى ئەقىل بىلەن قىلغان ئىشلار ھېلىقى ئۈنۈملۈك بولىدۇ. ئەقىلسىزلىق بىلەن قىلغان ئىشلار بەك ئۈنۈملۈك بولمايدۇ. ئەمدى ئۈنۈملۈك بولمىغان ئىش خاتا ئىش دېگەن گەپ. ھەر قانداق بىر خاتانىڭ بىر بەدىلى بار ئۆتەيدىغان. ئەمدى بۇ مىللەت بەدەلنى ئۆتىيىۋەرسە، ئۇنىڭ ئاقىۋىتىمۇ ياخشى بولمايدۇ. ئەمدى ئەقىلسىز ئادەم بەدەل ئۆتەيدۇ ئەمدى. شۇڭلاشقا ئۆزىمىزنىڭكى تارىخىندىكى، باشقا چوڭ-چوڭ دەۋلەتلەرنىڭكى تارىخىندىكى قىلغان خاتالارنى يا-دا توغرىلىقلارنىمۇ ئانالىز قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭغا باھا بېرىپ، ئۆزىمىزنىڭكى تەجرىبە ھالىغا ئايلاندۇرۇش لازىم. شۇنىڭغا مۇشۇ قېتىلغان مۇشۇ ئۇيغۇر ۋەكىللىرى چوقۇم بۇ ئاڭ جەھەتتىن بىر يۇقىرىلىق بولۇش لازىمكى، بۇدامۇ ھەممىسى ۋاتانغا، مىللەتكە بولغان بىر سۆيگۈ ۋە شۇنداقلا بىر مەسئۇلىيەتتىن تۈپەيلى بۇلار بۇ يىغىنغا قاتناشتى. قاتنىشىشنىڭكى سەۋەبىمۇ مۇشۇ ھېلىقى تۇيغۇسىنى، ۋىجدان قەرزىنى ئۆتەش سەۋەبىدىن ئۆزىنىڭكى تەجرىبىسىنى بۇ يەردە بىز بىلەن ئورتاقلىشىشقا كەلگەن بولدى. ئەمدى بۇلارغا مەن بۇ يەردە ئەمدى كۆپ رەھمەت ئېيتىمەن ئەمدى. بۇ يىغىندا قانداق مەزمۇنلاردا مۇزاكىرە ئېلىپ بېرىلدى؟ يەنى يىغىن سىز كۈتكەندەك بىر بۈگۈن ئاخىرلاشتى، يەنى نەتىجىلىك، سىز كۈتكەن بىر نەتىجىگە ئېرىشكەن بولدىڭىزمۇ؟ بۇ ھەقتە مەلۇمات بەرگەن بولسىڭىز. 100% نەتىجىلەندى دېسەك توغرا بولمايدۇ. چۈنكى ھېچبىر يىغىن بىلەن، بىر يىغىن بىلەن، ئىككى يىغىن بىلەن ھېلىقى پىلانلىغان نەرسە 100% بولالمايدۇ. ئەمما بۇنى ھېلىقى ئىجرائات قىلىۋاتقان جەرياندا بۇنى تولۇقلىغىلى بولىدۇ، بۇنى 100% قىلغىلى بولىدۇ. ئەمدى ھېلىقى توغرا بىر ئىستراتېگىيە پىلاننى ئوتتۇرىغا قويۇش ئۈچۈن چوقۇم ھېلىقى خاتاسىز بولۇش لازىم. خاتاسىز بولۇش ئۈچۈن ناھايىتى تەجرىبىلىك بولۇش لازىم. خەلقئارا ۋەزىيەتنى بىلىش لازىم. خەلقئارا سىياسەت، خەلقئارا ئىقتىسادىي، خەلقئارا خەۋپسىزلىك، خەلقئارا مۇداپىئە دېگەندەك مۇشۇنداق خەلقئارا مەسىلىلەرنى بىلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن رايون خاراكتېرلىك ئاشۇ ئەبەقى دېگەن تېمىلاردىمۇ يەنە بىلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرنى ياخشى بىلىش كېرەك. ئۇنىڭدىن كېيىن خىتاينىمۇ ئاشۇ سەۋىيەدە ياخشى بىلىش لازىم. بۇ بىلگەنلىك ھەر دائىم ھېلىقى توغرا ئىشنى قىلىدىغانغا سەۋەب بولىدۇ. ئەمدى پىلانلىغان بەزى نېمە باسقۇچلار بارتى. مىسالغا، ئەڭ ئاخىرقى نىشانغا ئېرىشىش ئۈچۈن بۇ پىلاننى ئۈچ باسقۇچقا ئايرىغان. ئەمدى بىرىنچى باسقۇچىمىز مۇشۇ ئۇيغۇرلارنىڭكى كىملىكىنى مۇستەھكەم قىلىش. چۈنكى يېقىنقى زاماندا ئۇيغۇرلارنىڭ دىنىي ئېتىقادىغا، ئۆرپ-ئادەتلىرىگە، تىلىغا، مەدەنىيەتلىرىگە ھەم بېسىم ئىشلەتكەن بولدى. بۇ يەردە بىر كىملىك كىرىزى دەيدىغان بىر مەسىلە بار، يەنى. شۇنىڭغا، بۇنىڭغا قارشى ئۇيغۇرلار بىر كىملىكىنى قوغداپ قېلىش مەسىلە بار. بۇ ئەڭ مۇھىم مەسىلە. چۈنكى بىر جەمئىيەت، بىر مىللەت ئەگەردە كىملىكىنى يىتىرىپ قويغان تەقدىردە، بۇ دەۋلەتمۇ قۇرالمايدۇ. ئۆزىنىڭ ھەققىنىمۇ قوغدىيالمايدۇ. يەنى مەۋجۇتلۇقىنى يوقىتىپ قويىدۇ. ھە، مەۋجۇدىيىتىنىمۇ يوقىتىپ قويىدۇ. ھەمدە ئۇ ھەق تەييار بولسىمۇ ئالالمايدۇ. شۇنىڭغا بىرىنچى قەدەم مۇشۇ كىملىكنى قوغداپ قېلىش. ھەمدە چەت ئەلدىكى پائالىيەتلەردە بىرىنچى قىلىدىغان ئىشى ھەمدە مۇشۇ ئۇيغۇر داۋاسى، شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئاراۋىلەشتۈرمەك لازىم. بۇ 11 سېنتەبىردىن كېيىن تېزلىق بىلەنلا خەلقئاراۋىلەشكەن بولدى. بۇ بىرىنچى ھېلىقى نىشانغا ئېرىشكەن بولدى دەپ كۆرسەك بولىدۇ. چۈنكى بۈگۈن دۇنيانىڭ ئەڭ چوڭ دەۋلەتلىرى، مىسال، ئامېرىكا دەيمىز، كانادا دەيمىز، ژاپونىيە دەيمىز، رۇسىيە دەيمىز، ھەتتا ئورتا ھال دەۋلەتلەر، تۈركىيە دەيمىز، ئىران دەيمىز، ھەتتا ئۇنىڭدىنمۇ كىچىك دەۋلەتلەر، مىسال، ئوتتۇرا ئاسىيادىكى دەۋلەتلەر خىتاي بىلەن بولۇۋاتقان مۇناسىۋەتتە چوقۇم ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە كېلىدۇ. بۇنىڭكى مەناسى ئۇيغۇر مەسىلىسى يادا شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئاراۋىلەشتى دېگەن گەپ بۇ. ھەمدە خىتاي ھازىرقى ئىككىنچى ئىقتىسادىي كۈچ، ئامېرىكا بىرىنچى ئىقتىسادىي كۈچ. بۇلارنىڭ ئارىسىندىمۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى كۈن تەرتىپكە كېلەلەيدۇ. ھەمدە ئامېرىكا جەھەتتىن دېگەن ۋاقتىدا بۇنى ئىنسان ھەقلىرى مەسىلىسى دەپ كۆرىدۇ ئۇيغۇر مەسىلىسىنى. ئۇنىڭدىن كېيىن خىتايدا دېموكراتىيە بىر تۈزۈم بولمىغاچقا، شۇڭلاشقا دېموكراتىيە بولمىغان يەردە ئىنسان ھەقلىرىمۇ بولمايدۇ، ئىنسان ھەقلىرى بولمىغان يەردە مۇشۇ دەۋلەتتە ياشاۋاتقان قالغان مىللەتلەرمۇ ئېزىلىدۇ دېگەن بىر مەنا چىقىدۇ. شۇڭلاشقا خەلقئارا قانۇنلاردا مۇشۇ دېموكراتىيە بولمىغان دەۋلەتلەردىن قېچىپ چىققان سىياسىيونلارنى قوغدايدىغان بىر قانۇن بار ۋە ئاشۇنداق بىر چۈشەنچە بار. بولۇپمۇ ياۋروپا، ئامېرىكا مەركەزلىك مۇشۇنداق بىر چۈشەنچىلەر بار. ئەمدى خىتايدا بۇنداق بىر دېموكراتىيە بولمىغاچقا، ئۇيغۇرلارنىڭ، تىبەتلەرنىڭ، موڭغۇللارنىڭ، ئۇلارنىڭكى كىشىلىك ھوقۇقلىرىنى قوغداش بۇ غەرب دەۋلەتلەرنىڭكى ئۆزىنىڭكى قىممەت قارىشى بىلەن مۇناسىۋەتلىك. شۇڭلاشقا بۇ بىرىنچى باسقۇچتا ئۇيغۇرلارنىڭكى، يوق. شۇڭلاشقا بىرىنچى باسقۇچنىڭكى بۇ نىشاننىڭ بىرى بۇنى ئۇيغۇر داۋاسى، شەرقىي تۈركىستان داۋاسىنى خەلقئاراۋىلەشتۈرمەك. ئەمما خەلقئاراۋىلەشتۈرگەندىن كېيىن بۇ سىياسىيونلارمۇ ھېلىقى خەلقئارا سەۋىيەدىكى ھېلىقى كەسپىيلىك، كەسپىي ھەم بىر سىياسىيون بولۇش لازىم. بۇمۇ مۇشۇ يېقىنقى 10 نەچچە يىلدىن بېرى نۇرغۇن تەشكىلاتلارنىڭكى، مەيلى قايسى تەشكىلات بولسۇن، بۇلاردا خېلى يېتىشكەن ئادەملەرمۇ بار. خەلقئارانى چۈشىنىدىغان، خىتاينى بىلىدىغان، ئۇيغۇر مەسىلىسىنى بىلىدىغان ۋە نېمىنىڭ توغرا بولغانلىقىنىمۇ بىلىدۇ. بۇلار ئەمدى تىرىشىۋاتىدۇ، قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئوقۇغانلارمۇ ئوبدان يېتىشىۋاتىدۇ. ھەممە ساھەلەردىمۇ ئوقۇغانلارمۇ بەك كۆپىيىۋاتىدۇ، بۇرۇنقى بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا. بۇ جەھەتتىمۇ بولۇۋاتىدۇ، ئەمما بىر مەسىلە يەنە كامچىلىق بار. بۇ بولسا مۇشۇ تەشكىلاتلارنىڭكى ھېلىقى تەشكىلچىلىك جەھەتتىكى بۇ سەۋىيە بىراز كامچىلىق بار. مىسالغا، تەشكىلاتنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق ھېلىقى بىر-بىرسى بىلەن مۇنداق ھېلىقى ئۇرۇشىدىغان، سوقۇشىدىغان ئۇ بۇ بار. مەسىلە شۇدا. مەسىلە مۇنداق. بىز سىياسىي كۆز قاراشتىن تۈپەيلى بۇنى ھېلىقى كىشى ھالىغا ئەكېلىدۇ، ھېلىقى شەخسىي مەسىلىسىگە ئايلاندۇرالايدۇ. ئەسلىدە ئۇنداق بولمايدۇ. يەنى ھېلىقى پىكىر جەھەتتىن، كۆز قاراش جەھەتتە ھېلىقى بىر پەرقلىق بولسا، بۇنى ھېلىقى شەخسىيلەشتۈرۈشنىڭكى بىر ھاجىتى يوق. ئۇنىڭدىن كېيىن تەشكىلاتلارنىڭ ئارىسىندىكى ھەمكارلىقلارمۇ ئۇنچىلىك ھېلىقى كۈچلۈك ئەمەس. ھەمدە دۇنيانىڭ نۇرغۇن دۆلەتلەردە تەشكىلاتلار بار. بۇلارنىڭكى ھېلىقى نىشانى ئوخشاش بولسىمۇ، تاللىغان يوللىرى باشقا. يەنى مەقسەت ئوخشاش، ئەمما ۋاسىتە ئوخشىمايدۇ. بۇ ۋاسىتە ئوخشىماسلىقتىن تۈپەيلى خۇددى نىشانىمۇ ھېلىقى ئوخشىمايدىغاندەك كۆرسىتىپ تۇرۇپ، مۇنداق بىر ئەھۋاللار بار. بۇ ھېلىقى بىر سەۋىيە، بىر ئاڭ سەۋىيە بىلەن مۇناسىۋەتلىك بىر نەرسە. ھەم بۇمۇ مۇشۇ پائالىيەت قىلىۋاتقان جەرياندا تۈزۈلىدىغان بىر مەسىلە. ئەمما مۇشۇنداق تالانتلىق ئۇيغۇرلارنىڭ بىر يەرگە كېلىپ، مۇشۇ مەسىلىنى مۇزاكىرە قىلغان تەقدىردىمۇ، بۇنىمۇ تۈزىتىشنىڭكى بەزى يوللىرى بار. يەنى كەلگۈسىگە قارىتا، بۇ ھازىر كامچىلىقلار يەنە بىر يەرگە بېرىپ تولۇقلايدۇ دەپ ئويلايمەن. مىسالغا، بىرىنچى باسقۇچتا مۇشۇ 2020دىن ئەۋۋەل بۇنى پۈتتۈرۈش لازىم. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى باسقۇچ بار، ئۇنىڭدىن كېيىن ئۈچىنچى باسقۇچ بار. بۇلارنى مۇشۇ ئەقىللىق بىلەن، سىزغان يول بىلەن، بەزەن ھېلىقى بۇ يولغا توساقلىق قىلغان بەزى ئامىللار بولۇپ قالىدۇ. بۇلارنى ئەمدى شۇ ۋاقتىدا ھەل قىلىشنىڭكى ئۇسلۇبلىرىنى تېپىش لازىم. نەتىجىدە سىياسەتچى دېگەن كىشى، يەنى ئىمكان بولمىغان مەسىلىنى ئىمكانلىق ھالغا ئەكېلىش. ئۇنىڭ قابىلىيىتى، ئۇنىڭكى سەنئىتى مۇشۇ ئەمدى. شۇڭلاشقا بەزى مەسىلىلەرنى ھەل قىلىپ، ئۆزىنىڭكى ھېلىقى بەلگىلىگەن ئۇ ئاساس يولىدىن داۋام قىلىش لازىم. بۇ جەرياندا مەنچە بەزى مەسىلىلەر ئۆزلۈكىدىنمۇ ھەل بولىدىغان ئەھۋاللار بار. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، خىتاي ھازىر كۈچلىنىۋاتىدۇ. دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچى، تىجارەت جەھەتتىن بىرىنچى، دۇنيانىڭ بىرىنچى كۈچى. ئەرمىيە جەھەتتىنمۇ يېتىشىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىسادىي تىجارەتتىن تۈپەيلى نۇرغۇن دۆلەتلەر خىتاي بىلەن ياخشى مۇناسىۋەت قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. خىتاينىڭكى ئەرمىيلىرىمۇ دۇنيانىڭكى ئۇ ياققا بۇ ياققىمۇ ئېچىلىشقا باشلاۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بەزى دۆلەتلەردە بازا قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. مۇنداق دېگەندە، خىتاي خەلقئارا جەھەتتە، يەنى چوڭ بىر دۆلەت دەپ كۆرۈنۈۋاتىدۇ. خىتاي چوڭايغانسېرى، يۈكسەلگەنسېرى، ماۋۇ ئۇيغۇر مەسىلىسى ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىمۇ ئاشۇ يۈكسىلىش بىلەن قاراپ، ئۇمۇ يۈكسىلىۋاتىدۇ. جىددىي قارىلىۋاتىدۇ. ھە. ئەمدى بۇنداق بىر پەيتتە خەلقئارا مۇناسىۋەتتە ھازىرغىچە دۆلەتلەر بولىدىغان بولسا، دۆلەتلەر بىر-بىرسىنىڭكى مەنپەئەتىگە ھېلىقى توقۇنۇشۇپ قالسا، بۇلارنىڭ ئارىسىدا مەسىلە چىقىدۇ. ھەم بۇ مەسىلىگە قارىتا بەزەن كۈچى يەتمىگەن ۋاقتىدا خىتاينىڭكى مەسىلىسىگە كۆڭۈل بۆلۈشكە باشلايدۇ. تىبەت، ئۇيغۇر، موڭغۇل، ھەتتا مانچۇرلار دېگەندەك. ئۇ، يەنى خىتاينىڭكى رەقىبىمۇ خىتاينىڭكى مۇشۇ ئىچكى ئىشلەرگىمۇ ئارىلىشالايدۇ. چۈنكى خىتاي شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خەلقئارا مەسىلىسى دەپ ئايلاندۇردى، خەلقئارا تېررورىست دەپ باقتى. يەنى خەلقئارا دېگەندىن كېيىن دۇنيا ھەممىسى ئارىلىشالايدۇ دېگەن گەپ. ئارىلاشقاندىن كېيىن بۇ ئىش تېخىمۇ چوڭىيىدۇ ئەمدى. ئەمما خىتاي كۈچلەنگەنسېرى ئۇيغۇر مەسىلىسى ۋە شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ھەل قىلىشتىمۇ قىيىنچىلىقمۇ ئاشۇنداق كۆپىيىدۇ. ئەبەي دېگەندەك، سىياسەتچىلەر يېتىشىۋاتىدۇ. پىلانلىرىنى قۇرۇپ ۋە ئۇنىڭ يول خەرىتىلىرىنى بەلگىلەۋاتىدۇ. ئەمدى بۇ ئەقىل بىلەن ماڭغاندىن كېيىن، مەنچە، خىتاي بىلەن تاقابىل تۇرۇشنىڭكى يوللىرى بولىدۇ. ئەمدى خىتاي بىلەن ئۇيغۇرلارنى سېلىشتۇرغان ۋاقتىدا، مىسالغا، سىياسىي، ئىقتىسادىي، ئەسكىرىي، جەمئىيەت، جۇغراپىيە، نوپۇس، مائارىپ، پۈتۈن ساھە بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى كۈچى يوق خىتاي بىلەن سېلىشتۇرغاندا. ئەمما ئاللانىڭ بەرگەن بىر ئەقىل مەسىلىسى بار. يەنى پۈتۈن كۈچلەر ئەقىلگە قارشى تۇرالمايدۇ. يەنى مۇشۇ مەيلى قانداق بىر كۈچ بولسا بولسۇن، ئىنسانلارنىڭكى مۇشۇ ئاڭغا قارشى جىق تۇرالمايدۇ. كۈچۈڭ بولسىمۇ، ئاڭ بولمىسا، ئۇ كۈچلەرنىمۇ ئوينىتالمايسەن. شۇنىڭغا ئۇيغۇرلار مۇشۇ ئەقىل بىلەن ئىش قىلىش لازىم دەپ ئويلايمەن ئەمدى. شۇڭلاشقا بۇ، ئەگەردە مۇشۇ پىلانلىغان، ئوتتۇرىغا قويۇلغان مۇشۇ يولدا داۋاملىق قىلىدىغان بولسا، مەنچە بىر نەتىجە ئالغىلى بولىدۇ دەپ ئويلايمەن. بولدى، كۆپ رەھمەت سىزگە. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى ئوچۇق سۆھبەت پروگراممىمىزدا دوكتور ئەركىن ئەكرەم بىلەن قىبرىستىكى ئۇيغۇر زىيالىيلار، تەتقىقاتچىلار، جامائەت ئەربابلىرى ۋە پائالىيەتچىلەرنىڭكى بىر ئۇچرىشىشى توغرىسىدا ئۆتكۈزگەن يىغىن توغرىسىدا سۆھبەت ئېلىپ باردۇق. بۈگۈنكى سۆھبىتىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى سۆھبىتىمىزدە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر.